جی نام خداوندے جی نام خداوندے رحمانی و قہارند ہر مشکل گموارند ای رب کجام ربکند ای دود کجام دودند ماتانی سرا تیرند گوارانی جگر ہونا براتانی پلگ ہرزان زوراکی لدیگا مان گریونت مدام دہکان دزی و عراب کاری چو زیب نداں راجا چو کس نبا باجا ماہاگوں گلائیشیں دنیا قلم واجا ماہاگوں گلائیشیں دنیا قلم واجا پرچا موتی دشمن پرچا موتی بدوا براتے کے برود دیما پرچا ما صدیگاں پرچا موتی راہا وط کنٹگاں دردیگاں گوارے کے بکنت رجنا علماگوں وتی ناما منگوں وتی دجناما گوں بی سریں بہتاما درانی سریگا کے گوارانی سریگا من ماتا پا تپنگ تیریں مہرانی بدل بیرند اونوار گوشے رستر مرگا پا منی سیرند ہم روچ پتا پروشاں گوں لٹ و قلم گوشاں گوں تجن گوں پیگوراں علما چپتا گیشاں ہے کہ پمن ہاساں پگرنت چو وسواساں جی جی او منی براتاں جوانا ہو کساں ذاتاں ہست باتاں کے بانداتاں راستی بگر رجنا رجنا گوں وتی پگرا پگرا پا وتی راجا کہ راست حبد مانی او دروگ ہدا رکی علما گوں سرا چسکاں ذاتا گوں بکاں توکل دردانی قلم درمان کہ گراند پتو ارزان مہرانی کتابہ بوان براتان پا براتی بو گواران چو باسکیا پا ماتیا پا روشان چو پیری پتے ارمان دنیای اماہانی گوں علم و ہنر زندگ رحمان گلیں بندگ رحمان تئی پاسبان بس کم و ببو انسان نالانی سفر احسان نالانی سفر احسان